سلام عزیزان، وقت شما بخیر. امید که جور صحتمند و سرحال باشین. کسانی که در داخل کشور برنامه رو بیننده هستین شام شما بخیر و همچنین کسانی که در بیرون از کشور هستین و برنامه رو بیننده هستین وقت شما بخیر باشه. امید که جور صحتمند و سرحال باشین. طبق روال روز برنامه رو آغاز میکنیم. همچنین یک سلام خاص تقدیم میکنیم خدمت همکارم. وقت شما مننه. تاسو ته سلام، ګرانو لیدونکو ته سلامونه. په دې هیله چې ټول روغ جوړ اوسئ. درنو دوستانو، دا د یو ځل بیا د شنبه 11 خپرونې وار راورسېده. په خپرونه کې زه فیروز قریشي د خپلې ګرانې همکار بېنظیر هغجو سره ستاسو په درانه خدمت کې یو ساعت ستاسو د کورونو میلمانه یو. په دې خپرونه کې د تل په څېر موږ تاسو ته په زړه پورې مطالب راوړي دي. هیله ده چې دا خپرونه را سره تر پایه پورې وګورئ. بله دوستان، بر روال هر روز برنامه ما موضوعات را در برنامه انتخاب کرده و موضوعات واقعا مفید هست. روی از صحبت میکنیم و همچنان برنامه های بعدی ما هست که در 3 بخش تقسیم شده و تقدیم شما میکنیم. مطالبات جالب و دیدنی را گوش میکنیم، تقدیم شما کنیم، شما هم بیننده باشین. بالکل، ډیره مننه. د نن خپرونې موضوع مو ټاکلې ده د ځوانانو ونډه په ټولنه کې. بله، و همچنان موضوع مفید را که امروز انتخاب کردم میخوایم رویش صحبت کنیم و نظریات بعضی دوستا هم هست که با ما شریک کردن. شما هم میتونید نظریاتان رو با ما شریک کرده و از طریق برنامه شام با 11 نظریاتان نشر میشه و موضوع امروزی ما هم نقش جوانان در جامعه هست که جوانان چی نقش داره در جامعه. بالکل، ځوانان د ټولنې د ملا د تیر حیثیت لري. همدا ځوانان دي چې د راتلونکي هندسازان دي. همدا ځوانان دي چې دغه ټولنه ورته په راتلونکو کې سترګې په لاره ده. همدا ځوانان دي چې د سبا ډاکټران، د سبا انجینران، د سبا ژورنالستان، د سبا هر څه دي. او که چیرته موږ ځوانان یو په پوره توګه مسؤلیت درکړو چې دغه هیواد موږ ته اړتیا لري او موږ د دغه هیواد یو هغه قشر یو چې په اصطلاح د ټولنې د ملا تیر جوړو، موږ باید آینده ته مسؤلیت په غاړه ولرو. یعنې موږ باید په دې فکر اوسو چې آینده د هیواد موږ ته سترګې په لاره ده. ځکه کوم کسان چې دې له رئیس جمهور نه نیولې ته وزیر او بیا ته معلمه هغه تلونکي دي، د هغوی په ځای سبا موږ دې چوکاټ ته داخلیږو او موږ به دا مسئولیت په غاړه. بله، واقعا که جوانان ستون فقرات یک کشور هستند و میتونن که یک کشور رو به طرف پیشرفت بره و یا هم به طرف میتونه تخریب بکنه. همین جوانان است که میتونه در یک جامعه کارکردهای زیادی داشته باشد، چون یک انرژی متفاوت دارن. چون که کسایی که از گذشته ها بودن درست است که همیشه کوشش کردن، تلاش کردن در کشور، اما این جوانان امروز ما که هر روز نسل جدیدتر میاد یک امکانات جدیدتر میتونه برای فراهم شه و اینا بتونن تلاش کنن، کوشش کنن، بیاموزن، مطالعه کنن، نوآوری داشته باشن و همین میتونه که باعث پیشرفت یک کشور شه. و همچنان همین جوانان است که با تمام انرژی و نیرویشان میتونه که یک نهاد با هم بسازن، از اونجا فعالیتشان را آغاز بکنن. چون در اجتماع فعالیت کردن میتونه بر رشد جوانان موثر باشه و همین است که وقتی که اونها یک نهاد جور کنن، از اونجا فعالیت های کوچک خود را اجتماع آغاز کنن، میتونن که خیلی یک در برنامه بزرگ سهم گرفته و دستاوردهای بزرگ داشته باشه. بالکل. دولت نه هم غوښتنه لرو چې ځوانانو ته ځانګړې پاملرنه وکړي. همدغه ځوانان چې مثلا همدا اوس د ډاکټرا او ماسترۍ تر سطحې پورې موږ ځوانان لرو، خو بدبختانه دولت ورته توجه نه ده کړې. همدا د دې باعث شوی ده چې لالونه له ایرو لاندې شوي دي او که چیرته دغه ځوانانو ته توجه ونه شي، کیدای شي دا ځوانان هم د هغه ځوانانو په سرنوشت اخته شي کوم چې د پل سوخته او پل سرخ لاندې زندګي لري. کیدای شي دا هم د هغه ځوانانو په سرنوشت اخته شي کوم چې له سمندرونو سره، ماهیانو سره په جنګ بلې نړۍ ته لاړل، اروپا ته لاړل، همدارنګه خارجي هیوادونو ته لاړل. نو دولت د هم ځوانانو ته ځانګړې پاملرنه وکړي. صحیح ده، زه ځوان یم، ما تحصیل کړی، ما خپل حق ادا کړی، خو ولې دولت باندې دا حق لرم چې ما ته د کار زمینه راکړي په دولت کې. زه هم غواړم چې په دولت کې خپله ونډه اجرا کړم، خپل وطن هیوادوالو ته خدمت وکړم تر څو د یو ځوان مسئولیت ادا کړم. بله، واقعا که میبینیم خیلی جوانان امروزی ما شاهد هستیم، چون چیزی که واقعا ببینیم به چشم همگی رو میتونه خوب درست درک کنه. این غیر از اینکه ما بگیم، خود دوستان ما کسایی که بیننده هستن هم میفهمن، این را درک میکنن، چون خودشان این روزا رو شاید تجربه کرده باشن. جوانان امروزی ما با چقدر مشکلات میرن درس میخونن، تحصیل میکنن و خصوصا خیلی از هموطنان ما هستن که با مشکلات اقتصادی روبرو مواجه هستن، اما بالاخره اینا همون مدرک 12 را گرفته و 14 و 16 را بالاتر از ما میتونن بگیم. یعنی در افغانستان نمیتون برای زمینه کاری درست مساعد شه و همین باعث میشه که اینا رو به طرف دیگه کشورها برن و چقدر تلفات داریم ما در راه دیگه کشورها. میبینیم که در راه مثلا
هر کشوری که میرن چیزی که در دریا غرق میشن و چیزی که در اونجا حتی جوانان ما در اونجا افسرده شده خودکشی هم میکنن رو به خودکشی چون از وطن دور هستن افسرده هستن. بالکل د دولت رښتیا وایي او هغه څه چې حقیقت دی ټولو ته معلوم ده. خپله دولتي چارواکي په دې هم پوهېږي چې ځوانان نن سبا په کومو مشکلاتو کې دي. ځوانان حتی له ټولنې نه نادیده نیول شوي دي، حتی ټولنې نه دوی بیرونه شوي دي. مثلا زه د یو ځوان په حیث چې تر لیسانس یا تر ماسترۍ پورې زده کړه لرم، مثال زه دولت ته مراجعه کوم د کار لپاره، ولې دولت وایي چې ته دا توانایي نه لرې، دا وړتیا نه لرې، ځکه هغوی دغه دولت ساختارو تشکیل هم په سیاسي بڼه نیولې ده. لیاقت ته په نظر نه ورکول کېږي، سمت ته، قوم ته، ژبني تعصب ته، همدارنګه شناخت ته نظر ورکول کېږي. که زه چیرته شناخت ولرم په دولت کې، که ما د اووم صنف هم پورې مکتب ویلی، ما ته هر څوک مدیریت راکوي که شناخت ولرم، حتی ریاست راکوي، ریاست څه چې وزارت راکوي. که چیرته دغه ناخوالی، دغه ناانډولونه دولت له پامه ایسته کړي، سم د لیاقت په اساس کار وکړي، نو زه مطمئنه یم چې دغه ځوانان کم چې په دغه هیواد کې موجود دي له دوی نه په سالمه توګه استفاده کیږي او دغه ځوانان هیڅکله نه مجبوریږي چې اروپایي هیوادونو ته لاړ شي یا مواد مخدر استفاده کړي یا یو بل کار ته لاس واچي یا د مخالفینو لوري ته لاړ شي یا د داعش او طالب له صفونو سره یو ځای شي. نو صحیح ده، موږ ځوانان یو په ټولنه کې یاستو، د ټولنې د ستون فقرات یو، ولې دغه فقرات او ملا تیر دولت بیخي مات کړی ده، له پامه یې غورځولی ده بیخي. ولی خب میبینیم خصوصا در بخش سیاست جوانان امروزی ما هیچ نقش ندارن، در حالی که جوانان ما از تمام درد ملت آگاه هستن و میتونن که اما با تجربیات تلخ را که سر خودشان دیده و در جامعه دیده و همچنان میبینیم که جوانان امروزی ما هر کدامشان یعنی ما هیچ فامیلی نداریم که از کسر یا عزیز خود از دست نداده باشن در جنگ ها و انتحار و انفجار و اینا میتونن واقعا با تمام احساساتشان چون درک میکنن میگیره واقعا خدمت بکنن برای وطن. خوب است که برای جوانان هم حق داده شد، خصوصا در بخش سیاست که جوانان ما نقش داشته باشند. ما فعالان مدنی خیلی زیاد داریم امروزه، همگیشان کار میکنن و واقعا هر روز یک انگیزه جدید دارن، اونا میتونن یک فکر جدید را آغاز کنن. همین باعث پیشرفت د هغه ورځې په هیله چې له دولت نه نیولې تر ټولنې پورې ټول مزوان قشر شي. له موږ نه چې کوم مشرانو هغوی ته یو ځانګړی سلام، هغوی ته په احترام، هغوی خپل حق ادا کړی، خدمت یې کړی ټولنې ته. د همغوی برکت ده چې ما او تا نن دلته ناست یاستو، یو څو خبرې لیدونکو سره شریکو، د همغوی برکت ده. خو نور موږ دا نه غواړو چې له دې نه هغوی سرګردانه شي. دغه ټولنه باید ځوانانو ته، دغه دولت او دغه ساختار باید ځوانانو ته په واک کې ورکړل شي تر څو دغه افغانستان له دې روانو بدبختیو ووځي. همدارنګه یوه هیله مې هم دا ده چې له خیره سره په راتلونکي حکومت کې یو ځوان رئیس جمهور ولرو تر څو د ځوانانو له زړه نه خبر شي، تر څو ځوانان په صحیح توګه درک کړي داسې رئیس جمهور چې کومې ډلې تپلې پورې تړاو نه لري، په زحمتونو باندې لوی شوی، په زحمتونو باندې ریاست جمهوری ترلاسه کړي. بله، جوانان امروزی ما میبینیم که در هر بخش واقعا استعداد خاصی دارن و نواری دارن، خصوصا زیادتر مطالعه کنن میتونن فکرشون هر روز باز شده بره و یک مفکوره جدید بتونه. خب ما میبینیم سالانه چقدر معظمتان کانکور این شاگردان فراغت میتن که ای که مثلا چقدر شاگردای ما به دکتر میشن، یعنی طب کامیاب میشن، چقدرشان به انجینیری کامیاب میشن که نه واقعا نمرات گرفتن از یا خیلی مشکل است که خیلی تلاش میکنن. اما ای که برای همگی از یا که سالانه همو قدر که شاگرد میتونه ما فراغت میتن، تمام دانشگاه ها چی خصوصی باشه چی دولتی باشه همگیشان تلاش میکنه که فارغ میشن و در طی مدت که اینا تحصیل میکنن اگر یا واقعا بتونن از زمینه کاری برای جا فراهم شن، ما سالانه چقدر دکتر میتونیم داشته باشیم و چقدر انجینیر که ساختمان های نوسازی بکنن و نوآوری بکنن و همچنین میبینیم خیلی شخصیت هایی داریم ما. اما خب بدبختانه ای که جوانان ما زمینه کاری مساعد نیستن، میرن طرف دیگه کشورها و در دیگه کشورها از ذهنیت و مفکوره از استفاده میشن. بالکل خبرې مو ډیریږي، لیدونکي خسته نشي، څو لیدونکو ځوانانو نظرونه هم لرو، هغه به لیدونکو سره شریک کړو. بله دوستان، نظراتشان از جوانان دوستای ما هستن که با هم میبینیم. خب قسم که هم ما شما میفهمیم جوانان نیمه پیکری از جامعه تشکیل میدن و ستون فقرات یک جامعه هستند. خب جوانان هستند که با افکار نوین و تازه‌ای که اونا دارن میتونن کشور ما را به سمت آبادانی ببرن و باعث ترقی و پیشرفت شوند.
و همچنان باید جوانان بیشتر و بیشتر حداقل هر روز باید یک سال مطالعه داشته باشند تا بتوانند آگاهی بیشتر داشته باشند و اطلاعات بیشتر حاصل بکنند و از دنیای غرب همچنان آگاهی داشته باشیم تا بتانیم مقایسه بکنیم کشور خود ما را با دیگر کشورها و چطور میتونیم کشور ما را به سمت ترقی و پیشرفت سوق بدیم و این باعث از این میشه که ما باید ارتباطات موثرتر داشته باشیم و باعث میشه تا ما بتونیم کشور خود به سمت ترقی و پیشرفت ببریم. ځوانان په ټولنه کې د یوې ټولنې د ملا د تیر حیثیت لري. د یوې ټولنې بقا د ځوانانو په بقا کې دی او د یوې ټولنې اصلاح د ځوانانو په اصلاح کې دی. که ځوانان اصلاح شو ټولنه اصلاح دی، او که ځوانان خدای نخواسته بدعمله شول نو ټولنه هم بدعملي طرف ته ځي. اسلامي او یا نورو تاریخونو ته په کتو که چېرته موږ او تاسو وګورو هغه سیاستونه او همدارنګه هغه جغرافي چې تغییر کړي دي هغه ځوانانو تغییر کړي دي او په موږ او تاسو په اسلام مبارک دین کې هم ځوانانو ته خاص ارزښت ورکړل شوی دی. دا چې دومره مهم دي چې دومره ستر انقلابونه رهبري کولی شي، دومره تغییرات په ټولنه کې راوستلی شي، نو لازمه دا دی چې ځوانان باید ځوانانو ته پاملرنه وشي او د ځوانانو هغه ښه نظریات په نظر کې ونیول شي. ډېره مننه. درنو لیدونکو بیا هم یو ځانګړی سلام هغه لیدونکو ته چې همدا شنبه 11 خپرونې سره یوځای شوي. تاسو شنبه 11 خپرونه هره ورځ ماښام 5 تر 6 بجو د 11 نړیوال تلویزیون څخه ګوري. مننه کوو له ګرانو لیدونکو نه چې خپل نظرونه یې د موضوع په اړه رالیږلي ول، له هغوی نه هم ځانګړې مننه. بله، تشکر میکنم از دوستایی که نظراتشان با ما در رابطه با نقش جوانان در جامعه شریک ساختن و نظرات مفید را ارائه کردن و همچنین در قسمت از برنامه برای هر روز برنامه ما خبر ورزشی هم تقدیم شما میکنیم. برمیگردیم. زه ګورو چې د ورزش په نړۍ کې څه پیښ شوي دي، له هغه وروسته بیا هم موږ سره اوسئ. 6 بازیکن با التدرافورد خداحافظی می کند. منچستر یونایتد در نظر دارد در پنجره نقل و انتقالات زمستانی چند بازیکن تازه نفس و جوان که جوابگوی خواسته های سولشار باشد به خدمت بگیرد، اما برای این کار نیاز دارد تا برخی بازیکنان خویش را به فروش برساند تا هم منابع مالی خریدهای جدید را تأمین کند و هم جای برای ستاره های جدید خالی شود. بر اساس گزارش نشریه انگلیسی سان، مدیران این باشگاه در نقل و انتقالات زمستانی 6 بازیکن خود را به فروش خواهند گذاشت و بازیکنان چون فیل جونز، دنیل جیمز، سرخیو رومرو، جیسی لینگارد و مارکوس روخو را خواهند فروخت. این باشگاه همچنان براندین ویلیامز را به صورت قرضی به باشگاهی دیگر به خدمت خواهند داد تا تجربه بیشتری کسب کند و بتواند در آینده در ترکیب این تیم بدرخشد. گفتم می شود که مدیران این باشگاه هنوز به فکر فروش دین هندرسون و پول پوگبا نیستند و در تابستان در مورد این دو بازیکن تصمیم خواهند گرفت. دونی وین دبک تابستان گذشته با مبلغ 40 میلیون یورو از آژاکس به منچستر یونایتد پیوست و تا حالا در ترکیب ثابت این تیم جای پیدا نکرده است. آخرین بازی او در ترکیب ثابت شیاطین سرخ در لیگ برتر 20 دسامبر سال گذشته برابر لیدز بود و برابر اورتون در جام اتحادیه نیز به تاریخ 23 دسامبر دقایق بازی کرد. وضعیت این بازیکن هالندی نشان می‌دهد که او جای در ترکیب ثابت سولشار ندارد و با توجه به درخشش برونو فرناندز، پول پوگبا، مکتومینای و فرد این بازیکن شانسی برای بازی پیدا نخواهند کرد. این موضوع سبب نگرانی هالندی ها شده و آنها می‌دانند که وین دبک با چنین شرایطی در ترکیب تیم ملی کشورش نیز نخواهد درخشید و شانس این تیم برای قهرمانی در اروپا کاهش خواهد یافت. به همین دلیل مطبوعات این کشور به درخواست مکرر شهروندان هالند به ستاره یونایتد فشار وارد می‌کنند تا این تیم را ترک و باشگاه دیگری بپیوندد. نشریه تلگراف در گزارش امروزش از دونی وین دبک خواست تا هرچه زود وسایل خود را جمع کرده و التدرافورد را ترک کند. جدا از این نشریه برخی دیگر از رسانه‌های مطرح هالندی خواهان این بازیکن اند و از فدراسیون فوتبال و سرمربی تیم ملی می‌خواهند تا با این بازیکن صحبت کنند. این در حالی است که سولشار از دونی خواسته تا برای رسیدن به ترکیب ثابت صبور تمرین خودش متمرکز باشد. با تایید باشگاه هیونتوس کورونای الکساندرو مدافع برزیلی این باشگاه مثبت شده است.
ساندرو یکی از مهره‌های مؤثر پیرلو در این فصل بوده است و این سرمربی ایتالیایی دوست داشت تا این بازیکن را در بازی بامداد چهارشنبه برابر آس میلان در اختیار داشته باشد، اما به نظر می رسد که مدافع برزیلی در این دیدار غایب خواهد بود. ساندرو در چند روز اخیر علائم خفیفی از ویروس کرونا را داشته که امروز او را مجبور به دادن آزمایش کرونا کرده و ساعت قبل مشخص شد که آزمایش این بازیکن مثبت بوده و او مجبور به سپری کردن 10 روز در قرنطینه خواهد بود. با این شرایط رو در کنار موراتا در برابر میلان غایب خواهند بود. بله دوستان عزیز، ادامه برنامه شام با 11 است و باز هم شما را خوش آمدید میگیم و در قسمت از برنامه خبرهای ورزشی را با هم دیدیم و حال هم مطالب تکنولوژی و معلوماتی را با هم میبینیم. بالکل مننه کو دوستانو چې تر دې مهاله مو ملتیا کوي سپورتي خبرونه ول چې په موږ سره مو یو ځای ولیدل د شام له 11 خبرونه نو اوس زو د تکنولوژی نړۍ ته ګورو چې هلته څه پیښ شوي او څه پیښیدونکي دي. پیشرفت‌های مهم فناوری هوایی در سال 2020 از هواپیمای فراسوتی ریاست جمهوری آمریکا تا تحول بار خودکار از هوش مصنوعی گرفته تا تحویل کیت‌های تشخیص کووید 19 هم از پیشرفت‌های مهم صنعت هوایی در سال 2021 در سال 2020 میلادی بود. معاهده نوری فارس نیروی هوایی ایالات متحده آمریکا در ماه آگوست قراردادهای کوچک را با 3 استارت اپ برای بررسی مفهوم حمل و نقل هوایی فراسوت ریاست جمهوری و هیئت دولت در آینده منعقد کرد که این شرکت ها شامل بوم سوپرسونیک برای هواپیمای با ماخ 2.2 اکسون سونیک برای طراحی هواپیمای کم صدا با ماخ 1.8 و هرمیس برای طراحی هواپیما با ماخ 5 و پیشرانه توربورومت با سیکل ترکیبی می شوند. 2 استار اپ ریلایبل روباتکس اکس وینگ آمریکا به طور جداگانه در حال آزمایش پرواز هواپیماهای سسنا کاروان هستند که برای پرواز خودکاری بهینه‌سازی شده هر دو شرکت برای حمل خودکار بار با برد منطقه‌ای توسط هواپیماهای سسنا کاروان برای برنامه ریزی می‌کنند. ابتلا ریلایبل روباتکس هواپیمای 172 سسنا را برای آزمایش عملکرد بدون سرنشین اصلاح کرد و اکس وینگ هم ویژگی بینایی و تشخیص خودکار را در سامانه ناوبری هوایی ملی آمریکا بر روی هواپیمای بدون سرنشین باری APT-70 بل آزمایشی کرد. هوش مصنوعی فالکو یک دستیاری هوش مصنوعی ال است که در آزمایشگاه فیزیک کاربری دانشگاه جان هاپکینز توسط هیرون سیستمز ساخته شد و در فینال رقابت‌های داراپا که در ماه آگوست برگزار شد توانست یک خلبان با تجربه جنگنده را در نبرد هوایی با جنگنده‌های F-16 شبیه سازی شده با نتیجه 0-5 شکست دهد. در ماه نوامبر هم شرکت اپیسای سامانه واقع افزوده ریت 6 را در ترکیب با هوش مصنوعی در کابین خلبان برای اولین نبرد مستقیم هوایی بین یک خلبان انسانی و یک دستیار هوش مصنوعی توسعه داد. در سال سفارش با بهبود برنامه آزمایشی یک پارچه‌سازی سیستم هواپیماهای بدون سرنشین اداره هوانوردی فدرال AFA در ماه اکتبر با ایجاد نخستین ناوگان پهپاد های حمل کالا توسط شرکت UPS عملاً تکمیل شد و استفاده از بهبودها را برای ارسال کالاهای پزشکی، فرستادن نمونه ها بین بیمارستان ها و در اختیار گذاشتن کیت های تشخیص کووید 19 به جوامع محلی یک گام به جلو بود. همکنون ادامه این پروژه با عنوان فراتر برای پیشبرد عملیات بهبودهای حمل کالاها و تجاری سازی آنها آغاز شده است. درنو لیدونکو بیا هم ښه راغلاست په دې هیله چې د تکنالوژي معلوماتي له نړۍ نه مو پر زړه پورې مطلب د پام وړ ګرځېدلی وي و در قسمت از برنامه وقفه کوتاهی را با هم میبینیم برمیگردیم. زو یوه لنډه دمه لرو له دمې وروسته بیا هم شام به 11 خپرونه تر 6 بجو دوام لري.
بله، دوباره شما را خوش آمدید میگم در بخش دوم برنامه و همچنان در قسمت از برنامه ما هر روز یک شخصیت و شاعر به معرفی میگرفتیم. امروز هم رابعه بلخی را میخوام براتون معرفی کنیم. بالکل دوستانو، د خپرونې درېیمې برخې ته ورسېدلو. په دې برخه کې د تل په څېر د یو شخصیت په اړه معلومات لرو، د یو ولایت معرفي ده او جالبې ویډیوګانې لرو. نو لومړی به شروع کړو. د رابعه بلخي په اړه مو تاسو ته مطلب چمتو کړی ده. دا مطلب وګورئ. له دې مطلب نه وروسته نیمروز ته ځو. بیا رابعه دختر کعب قصداری که به رابعه بلخی هم شناخته شده است، شاعر پارسیگویی نیمه نخست سده 4 هجری 914 الی 943 میلادی است. وی طبق اسناد موجوده نخستین شاعر زبان پارسیگویی است. پدرش کعب قصداری از عربهای کوچیده به خراسان می باشد و فرمانروای بلخ و سیستان و قندهار و بست بود. از تاریخ ولادت و مرگ رابعه اطلاعات درست در دست نیست. آنچه قطعی است آن است که او هم دوره با سامانیان و رودکی بوده است و با استناد گفته عطار نیشاپوری با رودکی دیدار و مشاعره داشته است. زمان مرگ رابعه به احتمال قریب به یقین پیش از مرگ رودکی بوده است. بنابراین تاریخ مرگ او را میتوان پیش از سال 329 هجری قمری در نظر گرفت. کودکی و نوجوانی: از تولد و دوران کودکی و نوجوانی رابعه اطلاعی در دست نیست. تنها مدرک مستند از زندگی رابعه روایت است که عطار نیشاپوری در حکایت 21 کتاب الهینامه خویش در بحر حجج مسدود محذوف در 400 و اندی بیت آورده است. آنچه از این روایت برمیآید آن است که رابعه دختر کعب قصداری والی بلخ بوده و برادری به نام حارث داشته است. کعب علاقه خاصی به رابعه داشته و پرورش و تعلیم او را کوشا بوده است و به جهت توانایی‌های بی‌نظیر او در هنر و فنون او را با لقب زین العرب یعنی زینت قوم عرب خطاب می کرد. رابعه به استناد گفتار عطار در سرودن شعر و هنر نقاشی به غایت توانا و در شمشیرزنی و سوارکاری بسیار ماهر بوده است. پس از مرگ کعب حارث بر تخت پدر می نشیند و در یک از بزم‌های شاهانه او رابعه با بکتاش از کارگزاران نزدیک حارث دیدار می کند. عطار جایگاه بکتاش در دربار را کلیددار خزانه عنوان کرده است. رابعه بیدرنگ دل به بکتاش می بازد و در نهایت دایه رابعه که از علاقه رابعه به بکتاش آگاه می شود میان آن دو واسطه می شود. رابعه خطاب به بکتاش نامه می نویسد و تصویری از خویش ترسیم کرده و پیوست آن نامه می کند و به دست دایه می سپارد تا به وی رساند. چون بکتاش نامه رابعه را می خواند و تصویر او را می بیند با او دل می بازد و نامش را پاسخ می دهد. این نامه نگاری های پنهانی ادامه پیدا می کند و رابعه اشعار فراوان خطاب به بکتاش ضمیمه نامه هایی کرده و برای وی می فرستد. ظاهرا روزی بکتاش رابعه را در دهلیزی می بیند و آستین او را می گیرد که چرا مرا چنین عاشق و شیدا کردی اما با من بیگانگی می کنی. رابعه از او آستین می افشاند که عشق من به تو بهانه است بر عشق عظیمتر و او را به خاطر افتادن در دام شهوت نکاحش می کند. رابعه در میدان نبرد بر اساس روایت عطار روزی لشکر دشمن به حوالی بلخ می رسد و بکتاش به همراه سپاه بلخ به نبرد می رود. رابعه که تاب بیخبری از وضعیت بکتاش را ندارد با لباس مبدل و روی پوشیده پنهانی در پاس سپاه بلخ به میدان جنگ می رود. بکتاش در گرودار نبرد زخمی می شود و رابعه که جان بکتاش را در خطر می بیند شمشیر کشیده و به میان میدان می رود و پس از کشتن تعدادی از سپاهیان دشمن پیکر نیمه جان بکتاش را بر اسب کشیده و از میدان جنگ نجات می دهد. درنو لیدونکو، بیا هم ښه راغلاست. د رابعه بلخي په اړه مو په زړه پورې مطلب او د هغه د ژوند په اړه مو ډېر څه ولیدل. په دې هیله چې د پام وړ مو ګرځېدلي وي. بله دوستا، و در قسمت از برنامه یک بحث معلوماتی و همچون معرفی ولایت نیمروز همکار بخش تکنیک البته در نظر گرفته که بر شما تقدیم میکنم و کسایی هم که آگاهی ندارن میتونن با دیدن از این ویدیو کلیپ آگاهی پیدا کنن به ولایت نیمروز. اما متاسفانه که ولایت نیمروز ما از مشکلات مخابراتی که چند پیش هم در برنامه ما داشتیم این موضوع رنج میبرن و همچنان یک بدبختی دیگر هم هست که اونا از پول ایران فکر کنم در اونجا استفاده میشن. نیمروز که علاوه له دې چې یو سرحدي ولایت ده له ایران سره سرحد لري، دوه خلاص مرزونه پاکستان او ایران سره لري
له دین علاوه هلته څه موده مخکې موږ په خپرونه کې تاسو سره شریک کړي وو چې مخابراتي شبکې هم سم کار نه ورکوي. حتی د ایران سیم کارتونه په داخل نیمروز کې د استفادې وړ ډیانتن ورکوي، خلک له هغه نه روزمره استفاده کوي. له دین علاوه په نیمروز کې چې یوه ډېره غټه بدبختي ده، لکه څنګه چې په مشرقي کې وه، پخوا په مشرقي کې کالدار استفاده کېدلې، اوس په نیمروز کې یعنې اوس نه یعنې ډېر وخت شو، له 2001 کال نه په نیمروز کې په تومنو راکړه ورکړه کېږي چې دا خپله زموږ د هېواد خپلواکي استقلال تر سوال لاندې بیایي. بله انشالله به امید روزی که رسیدگی شد و ولایت نیمروز کم دور افتاده است، یک ولایت است که دور افتاده است و همچنان شاید دولت توجهی که نسبت بر دیگر ولایت دارن شاید نداشتن چی رقم، اما انشالله که برن توجه کنن و همچنان نباید در داخل خود کشور ما از دیگر پول استفاده شد و همچنان یک سیم کارت دیگر کشور استفاده میکنن. خب این مردم شاید مجبور باشن و زمانی که دولت درست آنتن‌های درست بسازن و مردم از مخابرات درست استفاده بکنن، یعنی اونا هم شاید راضی به این نباشن که از دیگه سیم کارت استفاده کنن. نو زه ګرانو لیدونکو د خپلې همکارې د خبرو په تایید د نیمروز په اړه ډېر څه په دې مطلب کې ګورو. ولایت نیمروز در جنوب غرب افغانستان موقعیت دارد و یک از ولایات بزرگ سرحدی می باشد. ولایت نیمروز در غرب با ایران و در جنوب با پاکستان سرحد طویل دارد. این ولایت همچنان در شرق با هلمند و در شمال با ولایت فرا هم سرحد است. شهر زرنج مرکز این ولایت می باشد که نسبت به ولسوالی های یک منطقه خرد می باشد. به اساس ارقام اخیر نفوس این ولایت 1,49,000 تن تخمین شده و مساحت آن 4,01,005 کیلومتر مربع می باشد. آب و هوای این ولایت در فصل تابستان معتدل و در فصل زمستان گرم است. برخی بیشتر باشندگان این ولایت از اقوام بلوچ هستند، اما اقوام پشتون، تاجیک، ازبک نیز در آن سکونت دارند. به اساس ارقام غیر رسمی 61% باشندگان این ولایت بلوچ، 27% آن پشتو و 10% دیگر از اقوام تاجیک و ازبک تشکیل گردیده است. در پهلوی آن یک تعداد کوچی ها نیز در این ولایت سکونت دارند. علاوه بر دریای هلمند، یک تعداد دریاهای دیگر نیز در این ولایت جریان دارد که علاوه بر زمین های وسیع زراعتی، یک دشت بزرگ به نام مارگون نیز دارد. هامون گودزاری نیز در این ولایت موقعیت دارد. علاوه بر زرنج، چخانسوری و چهار برجک نیز از شهرهای بزرگ این ولایت می باشد. نفوس ولایت نیمروز نسبت به مساحت این ولایت کم است. برخی بیشتر مساحت نیمروز از سراها و دشتها تشکیل شده و دریای هلمند نیز در مناطق مسکونی جریان دارد. ولایت نیمروز به شمال شهر زرنج از 6 واحد اداری تشکیل شده که عبارت است از دارالام، کنگ، چهار برجک، چخانسوری و خاشرود. اقتصاد و تجارت نیمروز یک از ولایت‌های سرحدی کشور میباشد که سرحد مشترک با ایران دارد و اقتصاد آن نیز بر امور تجارتی با ایران استوار است. همچنان قاچاق انسان و مواد مخدر با استفاده از این راه صورت میگیرد. جوانب اقتصادی دارد. همچنان یک تعداد افراد دیگری مصروف تجارت و رفت و آمد قانونی از این راه میباشند. فابریکات آب معدنی و تولید پلاستیک در شهر زرنج فعالیت دارد. نقش مهم در رشد اقتصادی نیمروز ایفا کرده. ایمنی لیلا بڑن یارن وطن، ایمنی لیلا بڑن یارن وطن، تو بمانا میں گرفتار وطن، تو بمانا میں گرفتار وطن، نیمروز ایسو تگن زارن وطن، نیمروز ایسو تگن زارن وطن، تو بمانا میں گرفتار وطن، تو بمانا میں گرفتار وطن. بله دوستان، دوباره شما را خوش آمدید میگم. همچنان یک سلام خاص تقدیم میکنم خدمت عزیزانی که تازه در برنامه ما پیوستن و همچنان در مورد ولایت نیمروز بود که گزارش را دیدیم با هم.
بالکل په دې هیله چې د نیمروز دغه ښایسته تصویرونو باندې مو لږ فکر بدل شوی او هغه کسان چې له هیواد نه بهر زندگی کې ژوند کوي هغوی د نیمروز د تصویرونو ویډیوګانو په لیدلو سره لږ ذره په خپلو د وطن مینه ماته کړې وي. نو د خپرونې په دې برخه کې څه لرو؟ و در قسمت از برنامه دوستا به خاطر رفع خستگی شما هم همکارای بخش تکنیک ویدیوهای جالب را و دیدنی را آماده ساختن که میخوایم به شما تقدیم بکنم، بیننده باشین. Oh my god! Hello? Oh shit! Oh shit! Oh no! Hey! Nope. Hey, what happened? Nope. Nope. What? Hey, you! Oh no! Bonk. Hey! Oh, no, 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 no. Hey!
درنو لیدونکو بیا هم ښه راغلاست په دې هیله چې جالبې ویډیوګانې مو د پام وړ ګرځېدلې وي د خپرونې په دې برخه کې یوه لنډه دمه لرو. بله دوستا، در قسمت از برنامه وقفه کوتاهی داریم، برمیگردیم. دوباره شما را خوش آمدید میگم و در قسمت از برنامه دوستان ما براتان مطالب سینما را تقدیم میکنیم. بالکل د خپرونې په دې برخه کې لکه د پخوا په څیر موږ په دریمه برخه کې د سینما له ډګره تاسو ته معلومات وړاندې کوو. نو څنګه د خوښه ده چې ورشو د سینما نړۍ ته او په دې اړه مطلب وګورو. بله دوستا، پرحرفی نمیکنیم، مطالب سینما رو با هم میبینیم. Comments are still headed. What else is on? Yeah, let's see what else is. Coming to you now from the largest studio ever constructed, it's The Truman Show! Yeah! Good morning! Good morning. Oh, and in case I don't see you, good afternoon, good evening. 5 فیلم علمی تخیلی که آینده را پیش بینی کرده بود. 1. علاقمندی بیش از حد جامعه با برنامه‌های تلویزیونی در نمایش ترومن. این کمدی درام روانشناختی در ظاهر یک چیزی است، اما زیر پوست خود حرف‌های دیگری برای گفتن دارد. جیم کاری در نقش ترومن برانک ظاهر می شود مردی که در میابد که سبک زندگی به ظاهر ساده ای و در حقیقت موضوع یک برنامه تلویزیونی است. محیط اطراف او پر از اشیایی است که به دقت ساخته و چیده شدند و هم نوایان او در حقیقت بازیگرانی هستند که به کار گرفته شدند تا به ایفای نقش خود بپردازند. وقتی او پی به این واقعیت دردناک میبرد، نقشه را برای فرار میکشد. این اثر در سال 1998 عرضه شده است. آینده سرگرمی در برنامه‌های تلویزیونی را پیش بینی میکند. علاقه بیش از حد آمریکایی ها به برنامه‌های تلویزیونی با محوریت بازی مثل برادر بزرگ و مجرد خیلی با چیزهایی که در نمایش ترومن به تصویر کشیده شده است تفاوت ندارد. دزد آنلاین اطلاعات مربوط به هویت افراد در شبکه جنیت. وقتی به سال 1995 برمیگردیم، اینترنت هنوز داشت گری از کار خود را در جهان آغاز می کرد و بروز نبود و هیچ انگیزه‌ای در درون خود نداشت. در شبکه ساندرا بولاک که بازی در نقش آنجلا بندر بر عهده دارد، زنی است که بیشتر روابط اجتماعیش را در دنیای آنلاین قرار دارد تا اینکه ناگهان نفسهای او به شمار میافتد. جنایتکار مرموز اطلاعات شخصی او را از طریق کامپیوتر به سرقت میبرد. در دهه 90 میلادی این اتفاقات به شدت عجیب بود، شاید به این دلیل که قبل از آن هیچ وقت چنین اتفاقی نیفتاده بود. با این حال دزدی اطلاعات شخصی هم اکنون به یکی از موضوعات عادی در دنیای امروز بدل شده است. از دزدی اطلاعاتی کارت بانکی گرفته تا پدیده هایی که از آن عنوان گربه ماهیگیری یاد می شود، امروزه مردم همچنان در طور حیرت انگیز اطلاعات زیادی را درباره دزدی اطلاعات شخصی به صورت آنلاین دارند. Inversion. Aim it and pull the trigger. You're not shooting the bullet, you're catching it. Whoa. Well, I've seen too much. Well, we'll try and keep up. Your duty transcends national interest. 3. تبلیغات شخصی سازی شده هدفمند.
حتما با این موضوع مواجه شده اید که وقتی با دوست خود درباره اینکه چگونه می‌خواهید پیاده روی را شروع کنید صحبت می‌کنید و پس از آن پایتان را در اینترنت می‌گذارید، با بمبارانی از تبلیغات اینترنتی مواجه می‌شوید با این موضوع که کدام کفش ورزشی برای شما مناسب است. این یک حقیقت است. گوشی‌های همراه ما به ما گوش می‌دهند، به دنبال کلمات کلیدی در مکالمات ما هستند تا آنها به تبلیغات هدفمند تبدیل کنند. تبلیغات شخصی سازی شده کم غیر معمول به نظر می رسد، اما این که در حال وقوع است واقعیت غیر قابل انکار است. در فیلم گزارش اقلیت ساخته استیون اسپیلبرگ در سال 2002 تام کروز در فروشگاهی در حال قدم زدن است که تبلیغات نام او را به زبان می آورند. آنها تنها با اسکن چشم‌های او می‌توانند بفهمند که او کارت اعتباری امریکن اکسپرس را دارد، در حالی که هنوز شرکت‌های تبلیغاتی موفق به اسکن چشم‌های ما نشدند. از تبلیغات وابسته به مردم و جامعه بهره می‌برند تا تبلیغات ویژه هر شخص را در اختیار او قرار دهند. How about now? On June 21st, everybody runs. I love you. No, it's hard. Minority Report. بهبودهای نظامی در ترمیناتور. فیلم ترمیناتور ساخته شده جیمز کامرون همواره خود را به عنوان یکی از آثار برجسته علمی تخیلی مطرح کرده است. آرنولد شوارزنگر که این بازی در نقش کلیدی این اثر را بر عهده دارد، ربات انسان نمای آدمکشی است که از سال 2029 به سال 1984 در لس آنجلس آمده است تا تمام زنان را که اسمشان سارا کانر هستند از پا در بیاورد. او با عضو جنبش مقاومت انسانی یعنی کایل ریس با بازی مایکل بین همراه می شود که به سارا کانر با بازی لندا همیلتون که از دست ربات انسان نمای جان به در برده است میگوید که پسرش دنیا را از نسل کشی هسته‌ای که توسط کامپیوترهای هوشمند سازماندهی شده است نجات خواهد داد. در جنگی که بین انسان و ماشین در میگیرد، بهبودهای حضور دارند که میتوانند با سلاح‌های خود به سربازان شلیک کنند. از سال 2000 به این بعد این بهبودهای مسلح در جنگ‌های واقعی به کار گرفته شدند. Much do you know about what Wells was working on? I want to bring her in. Find out where she's been. I don't think a doctor can explain what's happening. You're gonna put a man inside a machine. You have to assume Wells told her about this project. You don't know where she's been, who she's talked to. No idea what she's told you about whatever it is you're doing. Want to show them how it's done? پنج نمونه‌های اولیه از ربات‌ها در متروپولس. این فیلم صامتی سیاه و سفید به طرز حیرت‌آور جلوه‌تر از زمان خود بود. متروپولس که در قامت یک طلایه‌دار در ژانر علمی تخیلی بود، یک از اولین فیلم‌هایی بود که ربات را در پرده سینما به تصویر کشید. ایده ربات انسان نما هنوز در دهه 1920 بکر بود، اما هم اکنون چی در ژانر علمی تخیلی و چی در زندگی واقعی به مفهوم عادی و قابل پذیرش تبدیل شده است. در حالی که فیلم ها و سریال های امروزی سینمایی مثل اکس ماکینا و جهان غرب در جستجوی نقش ربات ها در جامعه هستند. متروپولس اولین فیلم بود که این ایده را مطرح کرد. امروز هم ما در دنیای زندگی می‌کنیم که ربات‌ها قابلیت این را دارند که ایمیل ها را به مقصد برسانند، به سالمندان کمک کنند و یا حتی با آنها به گفتگو بنشینند. عزیزان دوباره شما را خوش آمدید میگم. همچنان برنامه ادامه داره. شام با 11 هست و ما هم هستیم در خدمت شما. بالکل. تاسو د سینما له نړۍ نه په زړه پورې مطالب ولیدل. موږ په هر خپرونه کې تاسو ته د سینما له نړۍ نه مطالب وړاندې کوو.
په دې هیله چې د پام وړ مې ګرځېدلو 5 فلمونه ول چې دا فلمونه کې د انسان ژوند پیشبیني کې زیاتره تخیلي ول د هالیوود و بالیوود څخه. بله دوستان، فیلم های هالیوود و بالیوود بود فکر کنم که آینده را پیش بینی میکنم. 5 فیلم ما به معرفی گرفتیم. واقعا جالب است که توسط یک فیلم یعنی ای که آینده را پیش بینی میکنن همچنین فیلم هیجان رو ساخته بودن. بالکل فیلمونه کې آینده پیش بینی شوي و مخکې له دې چې کرونا وایرس راشي نړۍ کې دوی داسې یو فلم جوړ کړی و د کوویډ 19 په نوم یو فلم جوړ کړی و. فکر کوم کوویډ جان نام داشت چې دا نام داشت. در اون فیلم پیش بینی شده بود که نمود یک ویروس به جهان میآید. اون فیلم در امریکا جور شده بود، یک بخش در چین جور شده بود که از چین پخش میشه این ویروس و تمام دنیا را این ویروس میگیره. باز هم مطابق فیلم چندین سال بعد او فیلم در سال 2011 فکر کنم جور شده بود. بعد از اون فیلم که پیش بینی کرده بود که تو یک ویروس در جهان پخش میشه، بعد هم ویروس کرونا آمد که امیال جریان داره. بله واقعا تمامش از برکت علم است که میتونن پیش بینی بکنن و واقعا خیلی گپ جالب است که در سال 2001 گفتین که امی در مورد امی فیلم یعنی ویروس کرونا فیلم ساخته بودن و امروز هم که واقعا امو اتفاق افتید از طرف چین طرف آمریکا و بالاخره در تمام کشورها پخش شد ویروس و فعلا هم همگی در رضا هستن. بالکل. نو پامدا موضوع کرونا ته لاړه د سینما نه کرونا ته لاړو. په دې برخه کې مو موافق ترین کشورها در مقابله با ویروس کرونا کدامهان په همدې اړه مو لیدونکو سره یو مطلب چمتو کړی ده. دا مطلب بگو. بله دوستان، مطلب با هم میبینیم برنگرد. موفق ترین کشورها در مقابله با ویروس کرونا کدام اند؟ بعضی از کشورهای جهان از زمان آغاز شیوع ویروس کرونا به خوبی عمل کردند و اقدامات سختگیرانه‌ای را برای پیشگیری و کنترل بیماری به کار بردند. میزان موفقیت کشورها در زمینه مقابله با ویروس کرونا به بهبود سلامتی عمومی افراد بستگی دارد. کشورهای توسعه یافته مانند کانادا و بعضی از کشورهای اروپایی در زمان آغاز شیوع ویروس کووید 19 به خوبی عمل کردند، اما در موج دوم یا سوم بیماری میزان انتقال بیماری افزایش پیدا کرد، زیرا دولت و مردم از اجرای استراتژی‌های مؤثر خسته شده بودند. در کشورهای آسیایی پیش از شیوع ویروس کرونا نیز هنگام ابتلا به بیماری‌های تنفسی افراد از ماسک استفاده می‌کردند. بنابراین آنها راحت‌تر قوانین استفاده از ماسک را پذیرفتند. در ادامه به معرفی موفق‌ترین کشورها در زمینه مقابله با ویروس کرونا می‌پردازیم. کاهش فوتی‌های کرونا در تایوان. در کشور تایوان از میان هر 3,366,140 فرد مبتلا به بیماری کرونا یک نفر جان خود را از دست می‌دهد. اولین مورد ابتلا به بیماری کرونا در این کشور از شهر ووهان در چین به تایوان سفر کرده بود. بنابراین این کشور به سرعت تمام پروازهای ورودی خود را از چین ممنوع کرد. مسافرانی که از مناطق دیگر به تایوان سفر کرده بودند نیز به مدت 1 روز قرنطینه می شدند. میزان تولید ماسک در این کشور در طول 1 ماه 4 برابر و آزمایش کرونا نیز به صورت گسترده انجام شد. مقامات دولتی تایوان به شهروندان کمک هزینه ارائه کرده و از آنها درخواست می‌کردند اقدامات پیشگیرانه را رعایت کنند. انجام دادن چنین اقداماتی در کشور تایوان باعث شد در سال گذشته تنها 800 نفر بر اثر بیماری کرونا جان خود را از دست بدهند، که در مقایسه با دیگر کشورها به ویژه ایالات متحده آمریکا عددی کم است. در کشور لیبریا از هر 55,040 فرد مبتلا به کرونا 1 نفر جان خود را از دست می دهد. لیبریا که در سال 2014 به شدت درگیری اپیدمی ابولا شد، جزو اولین کشورهایی بود که غربالگری کووید 19 را در فرودگاه ها آغاز کرد و اقدامات پیشگیرانه دیگری مانند آزمایش سریع، ردیابی تماس‌های افراد مبتلا به کرونا و قرنطینه را انجام داد. بسیاری دیگری از کشورهای قاره آفریقا مانند سنگال و اوگاندا نیز از تجربیات کشور لیبریا استفاده کردند و اقدامات پیشگیرانه مشابهی را خیلی سریع اجرا کردند. قوانین سختگیرانه قرنطینه در نیوزلند. در کشور نیوزلند از هر 24,000
در کشور نیوزلند از هر 204,360 فرد مبتلا به کرونا 1 نفر جان خود را از دست می دهد. نیوزلند نیز همانند تایوان به سرعت پروازهای ورودی را ممنوع کرده. این کشور در ماه فوریه اقدامات مربوط به شیوع بیماری آنفولانزا را اجرا و بیمارستان‌ها را برای پذیرش افراد مبتلا به این بیماری آماده کرد. علاوه بر این، مقامات دولتی نیوزلند به منظور از بین بردن کامل ویروس کرونا در اواخر ماه مارس قوانین سختگیرانه‌ای را برای قرنطینه اعلام کردند. به همین دلیل تعداد قربانیان در این کشور بسیار کم بوده است. درنو لیدونکو بیا هم ښه راغلاست په دې هیله چې د کرونا په اړه مو مطلب چمتو شوی مطلب د پام وړ ګرځېدلی وي. هغه هیوادونه چې د کرونا ویروس سره په مقابله کې دي هغه مو تاسو ته معرفي کړل. بله دوستا، بالاخره رسیدیم در پایان برنامه شنبه 11 و تشکری خاص میکنیم از تک تک شما دوستان عزیزان که بیننده برنامه شنبه 11 هستین و شام خوش داشته باشین. با یک آهنگ از فیاض حمید شما رو به خداوند بی‌نیاز میسپاریم. مننه کوو له تاسو ټولو لیدونکو څخه چې تر دې مهاله له موږ سره وي او د شنبه 11 خپرونې سره په زړه پورې مطالب مو د پام وړ ګرځېدلي وي. بیا هم یوه ځانګړې مننه چې تر دې مهاله مو راسره ملتیا وکړه. له ټولو هغو لیدونکو نه مننه چې هره ورځ شنبه 11 خپرونه ګوري. دا وه شنبه 11 خپرونه چې موږ تاسو ته وړاندې کړه په دې هیله چې د پام وړ مو ګرځېدلې وي. تر بلې خپرونې چې یو ځل بیا ستاسو په درانه خدمت کې حاضرېږو، تر هغې وخته مو په سپېڅلي رب سپارو.